روز شما بخیر بینندگان ارجمند. این برنامه خبری و تحلیل اخباری آزادی است که شما را در 15 دقیقه از خبرهای مهمی تاجیکستان و جهان آگاه می‌کند. امروز پنجشنبه 14 می است. نخست با موضوع اساسی این نشر شناس شوید. دونالد ترامپ در چین با سی جین پین ملاقات کرد. رهبران دو قدرت عظیم اقتصادی جهان درباره چی بحث و گفتگو کردند؟ تاجیکستان به زودی یک نشست بزرگ را درباره نارسایی آب در کره زمین میزبانی میکند. مردم خودش هم آب کافی ندارد. مقامات تاجیکستان اعتراف کردند که هرچند میکوشند رشوه‌خوری و یا کروپسیا کم شود، اما در بعضی وزارت و اداره ها احوال بدتر شده است. سی جین پین پرزیدنت چین در آغاز ملاقاتش با رهبر ایالات متحده آمریکا دونالد ترامپ از پیشرفت در مذاکره‌های تجارتی ستایش کرد، ولی هشدار داد که اختلاف‌ها بر سر تایوان میتواند دو جانب را به سمت خطرناک برد. ملاقات رهبران دو قدرت جهانی صبح 14 می در پکین صورت گرفت و جزئیات در گزارش خبرگزاری ریترز است که همکارم مولا رجب یوسفی تقدیم می‌کند. صبح 14 می در پکین پرزیدنتان ایالات متحده آمریکا و چین دونالد ترامپ و سی جین پین دیدار و گفتگو کردند. به پیشواز ترامپ مراسم با شکوه با اشتراک نظامیان صف بسته و کودکان پرچم بردار دو کشور تشکیل شد. ملاقات دو رهبر با نمایش نیت همکاری‌های نیک آغاز گردید. مناسبت‌های باثبات چین و آمریکا به نفع تمام جهان است. وقتی ما همکاری می‌کنیم هر دو جانب منفعت می‌بینند. وقتی دعوا می‌کنیم هر دو طرف آسیب می‌بینند. در کنار شما ایستادن افتخار است. دوستی با شما مایه افتخار است. رابطه‌های بین چین و آمریکا از گذشته‌ها بهتر می‌شود. این ملاقات با هدف حفظ سازش‌های تجارتی ماه اکتبر پارسال و هم دریافت راه‌های نو تقویت تجارت و سرمایه‌گذاری برپا می‌شود. جین پین اینچنین به موضوع تایوان جزیره خودمختار مراجعت کرد که چین آن را از آن خود می‌نامد. او به ترامپ گفت که در مناسبت‌های آمریکا و چین تایوان حساس‌ترین مسئله می‌باشد. او هشدار داد که اختلاف سر این موضوع باعث مناقشه می‌شود. در برابر این موضوعها انتظار می‌رود که ترامپ چین را تشویق کند تا به ایران برای سازش با آمریکا فشار آورد و نزاع در خاورمیانه خاتمه یابد. در یک صحبتش با فاکس نیوز کاتب دولت ایالات متحده آمریکا مارکو روبیو گفت چین برای یاری در حل این بحران منفعت زیاد دارد. او گفت که کشتی‌های کشورهای زیادی در خلیج درماندند و از این چیز از جمله صادرکننده‌های چینی آسیب می‌بینند. ترامپ را در این سفر چندین رهبر شرکت‌های عظیم تجارتی همراهی می‌کنند. در بین آنها ایلان ماسک هم هست. ترامپ گفت که از جین پین تقاضا خواهد کرد تا درهای چین را برای صنعت آمریکایی باز کند. تاجیکستان در پایان ماه می میزبان کنفرانس سازمان ملل متحد آید به مسائل آب خواهد بود و برای اشتراک در این همایش در دوشنبه قرار است کارشناسان و مقامات از بیش از 100 کشور سرجمع آیند. موضوع کمبود آب برای خود تاجیکستان یک مشکل خیلی جدی می باشد، چون بیش از نصف اهالی همه روزه با کمبود آب آشامیدنی روبرو هستند. از نشست وزارت کارهای خارجی در این باره همکارم علیشیر ظریفی گزارش می‌دهد. دوشنبه میزبانی باز یک همایش جهانی وابسته به مسئله آب می شود. قرار است این همایش از 25 تا 28 می برگزار شود. نمایندگان وزارت کارهای خارجی تاجیکستان روز 14 می در یک نشست خبری برنامه کنفرانس 4 آب دوشنبه را شرح دادند. سنایی بایزاده معاون وزیر کارهای خارجی گفت کنفرانس همچون یکی از مرحله‌های آمادگی به کنفرانس آب سازمان ملل متحد در سال 2026 خواهد بود که با همرئیسی جمهوری سنگال و امارات متحده عرب برگزار می‌گردد. تحکیم همکاری‌ها در سمت مدیریت استوار ذخیره‌های آب، مقاومت با تاثیر تغییرآبی اقلیم، حفظ پیرک‌ها و پیشبرد دیپلماتیای آب خدمت می‌نماید. همزمان آن با متحد ساختن تلاش‌های جامعه جهانی جهت تطبیق هدف‌های رشد استوار به خصوص هدف ششم، اینچنین تهیه راه‌های حل مشترک برای رفع مشکلات گلوبالی وابسته به آب مساعدت. با گفته وزارت قرار است نمایندگان 110 کشور و ساختارهای سازمان ملل متحد در این همایش شرکت کنند.
ин чорумин конфронси ҷаҳонӣ дар мавзӯи об мебошад, ки бо пешниҳоди Тоҷикистон ва кӯмаки Созмони милал баргузор мешавад. мақомот дар ҳоле ба баргузории ин гуна ҳамоишҳо таваҷҷӯҳ доранд, ки ба иттилои расмӣ қариб 40% аҳолӣ дар дохили Тоҷикистон аз камбуди об тангқисӣ мекашанд ва ҳар сол дар пайи селу обхезиҳо даҳҳо нафар зарар мебинанд. мунтақидон бар инанд, ки чунин ҳамоишҳо бештар хислати таблиғотӣ доранд то амалӣ ва ҳадафи асосияшон баланд бурдани эътибори Тоҷикистон дар арсаи байнулмилалӣ аст. мақомоти расмии Тоҷикистон эътироф карданд, ки бо вуҷуди талошҳои онҳо барои решакан кардани коррупсия дар идораҳои давлатӣ, ин зуҳурот баръакс дар баъзе ниҳодҳо зиёд шудааст. оҷонсии мубориза бо коррупсия, ки раванди иҷрои стратегияи мубориза бо фасодро таҳлил кардааст, мегӯяд, аз таҳлили мунтазами вазъи содиршавии ҷиноятҳои ба коррупсия алоқаманд бармеояд, ки ин ҷиноятҳо дар баъзе вазорату идораҳо рӯ ба афзоиш дорад. ҳамкорам Тоҳири Сафар таҳлили оҷонсиро хонд ва дар суҳбате пеш аз барнома аввал хостам хулосаҳои онро ба мо бигӯяд. оҷонси мубориза бо коррупсия натиҷаи тадбир ва чораҳои 5 соли пеш, яъне аз соли 2021 то 2025ро таҳлил карда омореро овардааст, ки афзоиши нигаронкунандаеро нишон медиҳад. ба гуфтаи оҷонсӣ, дар ин муддат тақрибан 7500 ҷинояти иқтисодӣ, ришвахӯрӣ ё аз худ кардани моли мардум ва давлатро сабт карданд. дар ин миён номи вазорати корҳои дохилӣ низ ҳаст, ки дар 5 соли гузашта дар тамоми шӯъбаву идораҳои тобеи он 250 мавриди ришвахӯрӣ, сӯистифода аз мақом ё дигар ҷиноятҳои иқтисодӣ сабт шуданд. тамоюл ҳам дар ин вазорат дар 2 соли гузашта рӯ ба боло доштааст. дар ҷадвали ҷиноятҳои иқтисодӣ, ки оҷонси мубориза бо коррупсия нашр кардааст, дида мешавад, ки соли 2023 дар ин вазорат 50 ҷинояти иқтисодиро ошкор карданд ва дар 2 соли баъдӣ ин гуна ҷиноятҳо зиёдтар шуда аз 74 ба 88 адад расидааст. оҷонсӣ рӯшан нагуфтааст, ки кадом навъи ҷиноятҳои иқтисодӣ зиёд шуданд, ришвахӯрӣ, тақаллуб ё ҷиноятҳои дигар, аммо шикоятҳо аз тамаҷҷӯии кормандони милиса ва муфаттишон дар Тоҷикистон зиёд шунида мешавад. худи ҳамин оҷонсӣ моҳи августи соли гузашта гуфт, ки парвандаи ҷиноии як афсари милиса ва ҳамкорони ӯро ба додгоҳ фиристодааст, ки ба ришвахӯрӣ ва сӯистифода аз мансаб гумонбар мешаванд. аз ин афсари милиса Ҷалолиддин Нурматов ном бурданд, ки ба гуфтаи оҷонсӣ ҳангоми кор дар шӯъбаи умури дохилии ноҳияи Масчо бо чанде аз ҳамкорони дигараш ба ҷои расидагӣ ба мушкили мардум ва корафтодагон аз онҳо пул мегирифтанд ё парванда ҳам боз намекарданд. вазорати дигаре, ки дар он бино ба гуфтаи оҷонси мубориза бо коррупсия ҷиноятҳои иқтисодӣ бу ришвахӯрӣ зиёд будааст, вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоӣ аст, ки дар соли гузашта дар он 159 мавриди пулситонӣ ё ришвабу дуздии пули давлатро ошкор карданд. соли гузашта дар кумитаи амнияти миллӣ 14 ҷинояти иқтисодӣ ва дар додистонӣ 4 дар додгоҳҳои кишвар 15 ҷинояти иқтисодӣ ё ҳамон фасоду ришвахӯрӣ сабт шудааст. ягона вазорате, ки ба гуфтаи оҷонси мубориза бо коррупсия дар 4 соли гузашта ба фасоду ришва олуда набуд, вазорати умури хориҷии Тоҷикистон будааст, ки дар ҳеҷ як ниҳоди он ҷинояти иқтисодӣ ошкор накарданд. ва аз ҳамкорам пурсидам, ки оҷонсӣ барои решакан кардани ришвахӯрӣ ва фасод дар идораҳои давлатӣ дар ин гузоришаш чӣ пешниҳоде кардааст? воқеан дар гузориши идораи мубориза бо коррупсия таъкид шудааст, ки ришвахӯрӣ ва фасод як монеи асосии рушди иқтисодӣ ва иҷтимоии Тоҷикистон боқӣ мемонад. яке аз пешниҳодҳо гузариши хизматрасониҳои давлатӣ ба шеваи онлайнӣ аст. мақомот гуфтанд, ки содагардонии расмиёт аз роҳи онлайн ва дур кардани робитаи мустақими кормандони давлат бо мардум, масалан дар соҳаҳои андоз, гумрук ва тақсими замин, коррупсияро ба таври назаррас дар ин самт коҳиш додааст. ба ибораи дигар, агар хадамоти давлатӣ бештар онлайн бошад, одам пеши корманде намеравад ва барои иҷрои кораш ҳам ба касе ҳаққи хидмат ё чойпулӣ намедиҳад. аксари сокинони Тоҷикистон чойпулӣ ё додани андаке пул ба кормандони идораҳои давлатиро
نه رشوه بلکه پاداش خدمت و یک معامله بی‌ضرر بین دو طرف می‌دانند. آژانس مبارزه با کروپسیا از جمله پیشنهاد کرده است که مزد کارمندان دولتی بالا برده شود تا مجبور به گرفتن رشوه نباشند و تمجوی هم نکنند. پیشنهاد دیگر جلب خود مردم به مبارزه با ضد کروپسیا است، زیرا با گفته اداره مبارزه با کروپسیا در صورت واقف بودن از حقوق خود و بلند برداشتن سطح دانش اهالی میتوان با این ظهورات نامطلوب مبارزه برد. این زمان یک تحقیق در سال گذشته نشان داده است که بیشتر از 86% پرسیده شدگان در تاجیکستان بعد از دچار آمدن به رشوه‌خواری به جای مراجعت هم نمی‌کردند، زیرا به مقامات حفظ حقوق باور نداشتند و به این اندیشه بودند که مراجعتشان هیچ نتیجه نمی‌دهد و فقط تلف کردن وقت است. ҳамкорам тоҳири сафар дар бораи талошҳои тоҷикистон дар роҳи мубориза бо ришвахӯриву фасод ва ҳам натиҷаҳои он суҳбат мекард. гузориши муфассал дар ин бора дар вебсайти озодӣ.орг аст. طبق گزارش بنیاد اطفال سازمان ملل متحد یا خود یونیسف که روز سه‌شنبه نشر شد، از اول سال 2025 در کناره غربی رود اردن و بیت المقدس شرقی تقریبا هر هفته یک کودک به هلاکت رسیده است. با گزارش این سازمان بیش از 90% آنها از تیر نیروهای اسرائیلی کشته و بیش از 800 نفر مجروح شدند. شهلوی عبدالله گزارش می‌دهد. مراسم دفن افز نعسان 14 ساله در کناره غربی رود اردن که اسرائیل اشغال کرده است. یونیسف اعلام کرد که از اول سال گذشته در این منطقه و بیت المقدس شرقی دست کم 70 کودک کشته شدند. کودکان نرخ گران اوج گرفتن عملیات نظامی و حمله شهرک نشین‌ها در کناره غربی رود اردن از جمله در بیت المقدس شرقی را می‌پردازند. At least one Palestinian child has been killed on average every single week. جیمز هیلدر سخنگوی یونیسف گفت 93% کودکان را نیروهای اسرائیلی کشتند که علامتی تمایل جنایتی است. با گفته او بقیه قربانی حمله های شهرک نشین ها، اسلحه ناترکیده یا ضربه های تصادفی نیروهای فلسطینی بودند. ارتش اسرائیل به درخواست ریترز برای اظهار نظر پاسخ نداده است. ما می‌بینیم که حمله ها هماهنگتر می‌شوند. موردهای ثبت شده، تیراندازی، کارد زدن، لتوکو و استفاده گاز اشک‌آور ضد کودکان را در بر می‌گیرند. این حادثه‌های جداگانه نیستند. آنها به یک تمایل دائمی به نقض دهشتناک حقوق کودکان، اینچنین حمله‌ها به یتیمخانه‌ها، مکتب‌ها و آبانبارهای آنها اشاره می‌کنند. سازمان های حقوق بشر گزارش می دهند که از سال 2023 خشونت علیه فلسطینی ها از جانب شهرک نشین ها و سربازان اسرائیلی دیگر باره افزایش یافته است. سازمان ملل متحد و اکثر کشورها شهرک های اسرائیلی در مناطق اشغالی در جنگ سال 1967 را غیر قانونی می دانند. اسرائیل این را قبول ندارد. این زمان حکومت بنیامین نتانیاهو نخست وزیر اسرائیل که مخالف تشکیل دولت فلسطین است، ساختمان شهرک ها را سرعت بخشیده است. حکومت های کشورهای اروپا نیز از افزایش خشونت های شهرک نشین های اسرائیلی اظهار نگرانی کردند. آنها روز دوشنبه درباره تحریم های نو بر ضد شهرک نشینان و هم پیشوایان حماس به موافقه رسیدند. و یک خبر دیگر، دومای دولتی روسیه در خوانش اول طرح قانونی را قبول کرد که بهانه‌های از کشور راندن خارجی ها را یا مهاجران را بیشتر میکند. همکنون برای اشتراک در همایش و راهپیمایی های بی‌اجازه، تنقید ارتش، دعوت به تحریم و هم اوباشی شهروندان خارجی و شخصان بی شهروندی را از خاک روسیه بیرون خواهند کرد. در این باره تاس خبر می‌دهد قرار است این تغییرات به کودکس حقوق ویرانکنی مأموری وارد کرده شود. مؤلفان این تشبث پیشنهاد دارند که مهاجران را اینچنین برای قانون شکنی های مثل اکستریمیسم و نشر خبرهای خرابکارانه، اینچنین تبلیغ رمزهای اکستریمیستی و ناتسیستی و سوء استفاده از آزادی بیان از روسیه برانند. با این همه تغییرات شمار عمومی قانون شکنی های مأموری که باعث از کشور راندن مهاجران می شود تا 58 عدد افزایش می‌یابد. و بینندگان ارجمند، برنامه اخبار آزادی در همین جا به پایان رسید. اگر خواهید که از خبرهای روز بخبر نمانید، سامانه آزادی
.org و صحیفه‌های رادیوی آزادی در تیک-توک و تلگرام، فیسبوک، اینستاگرام و یوتیوب و ایکس رو پیگیری کنید. تا برنامه‌های دیگر خدا نگهدار.